خادم آباد بازار چ آیا ٹرک، جس نی وجہ سے ٹریفک ہوئی گیا جام، نہ ادھروں عوام آئی سکنی ہے تے نہ ادھروں عوام آئی سکنی ہے۔ دلہے نی طرح اسی کی سجایا نے۔ ٹرکاں پر خالی لکھاں نی سجاوٹ ہوئی دی ہونی ہے۔ ڈرائیور پاپا ہوری باہر آئی گئے۔ نیچے کھڈا، پاپا ہور اتھا سٹی رہے اٹاں ٹوٹے بٹے تاکہ ٹرک اتھوں گزری جائے، باقی اللہ خیر کرسی ہے۔ اگر پاپا ہور فل ڈرائیور ہوئے نا تاں ٹرک اتھوں گزری جاسی ہے، اگر اسے طرح ہوئے نا تاں پھر ٹرک اتھا ہی ہے۔ یہ ٹرک ہوئی گیا سٹارٹ، باقی اللہ خیر کرسی۔ اچھن دیوس، اچھن دیوس، اے ہے ہے، کھڈے جلیا۔ راشد شبیر۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ ساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ نال حاضر ہویا۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گیٹوں نکلنے ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ۔ نظر پینی آ گیا گرائیں پر، ماشاءاللہ گرائیں نی چمک دمک ہمیشہ نی طرح بہت ہی پیاری ہے۔ جدوں بھی دھپ نکلنی نا تو گرائیں نی چمک دوبالا ہوئی جانی۔ ویسے اس نی چمک اتنی پیاری ہونی ہے، جس طرح دھپ نکلنی نا تو اور دوبالا ہوئی جانی ہے۔ تو اج جھڑ چڑھے وے، ماڑے خیال اج یا کل بارش ہوسی ہے۔ تو باقی موٹر سائیکل آئی گیا باہر، تو رخ کرنے آں ادھروں اگے۔ تو باقی تساں ساڑے نال جڑے رہو، تو اج نا ولاگ تساں کی پسند آسی ہے۔ بریک ساڑی اچھی طرح لگی ہے کھیری بنی پر۔ پار او اساں چیک کری رہے ہیں، بتکاں نہائی رہیاں ہیں۔ اتھے دو اساں اکثر بتکاں تکنے ہونے آں، جیڑھیاں نہانیاں ہونیاں آں، پر اساں جسے کول جانے آں، او نسی جانیاں آں۔ تے پار ماشاءاللہ اساں چیک کری رہے اس ویلے سرتھلے نا گراں، پار سکول نظر آئی رہیا ہوسی ہے، رار مسجد نظر آئی رہی ہوسی ہے۔ اے بہت ہی بڑا گراں ہے، فرنٹ پہ تاں نظر کونی اچھنا، پر بیک سائیڈ بہت تگڑا گراں ہے۔ تاں اور اے پار کھیری نے، جتنے گھر سائیں نظر آئی رہے نا، اے سارے کھیری آلیاں نے۔ پار ہی خوبصورت سائیں قبرستان ہی نظر آئی رہی ہوسی ہے۔ اس قبرستان جتنے مدفون ہیں، اللہ پاک انہاں نی مغفرت فرمائے، انہاں نا اگلا جہان چنگا کرے اور روز قیامت حضور صلی اللہ علیہ وسلم نی شفاعت نصیب فرمائے۔ آمین، آمین۔ اے بتکاں نظر آئیاں سن، میں چلو انہاں نے سین کرو ہے۔ اے ہن تکی نا بندے کی تے رار آئی رہی ہے، پر دوسری کھلتی وی ہے بٹے پر، جشن بنائی رہی ہے۔ اور جشن اس طرح بنائی رہی ہے کہ اج نکلتی ہے دھپ۔ بتک کیا بانی ہے؟ کیا بانی بتک؟ بندے تک نسی جانی ہونیاں۔ اوئے ہوئے ہوئے، بڑی لمی اڈاری ماری اس جی۔ اس کا مطلب بھکھیاں ہی آں، تئیں کول آئی رہیاں۔ یہ گل ہے؟ تساں نہیں آئیاں؟ اچھا، پارلیاں نہیں آئیاں۔ انہاں نال بچے ہونے سن، کدھر گئے؟ بچے غائب ہوئی گئے ماڑے خیال ہے۔ ماشاءاللہ جی، بہت ہی پیاریاں لگی رہیاں۔ اے ہن اساں نے کول آئی رہیاں۔ ماڑے خیال ہے بننے وچوں اج انہاں کچھ بھی نہیں ملیا، اس وجہ سے ادھر آئی رہیاں، نہیں تے نسی جانیاں ہونیاں۔ تکو سردی نے موسم وچ بھی اے نہائی رہیاں۔ اساں جرسیاں لائیاں، انہاں بالکل سردی کون لگی رہی ہے۔ ہن گول چکر دے رہیاں۔ انہاں نا کوئی اپنا ہی سٹائل ہے۔ باہر نکلسو یا اندرے رہسو؟ آ گیاں جی، آ گیاں۔ ہن اساں دانے ہے کون جے تساں کی باں آ، پر اتھے ہی رو ہے، دھپ سیکو ہے۔ اے بڑیاں بتکاں ہونیاں سن تے انہاں آواز گرائیں جائے، پر انہاں آواز گرائیں نہیں جائی رہیا۔ اے اساں تک مشکل نال پہنچی رہیا، گرائیں کتھوں جاسی ہے؟ ماشاءاللہ بہت ہی خوبصورت بتکاں ہیاں جی، کلر انہاں نے ڈفرنٹ ڈفرنٹ ہے۔ ہے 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 ہے۔ جو جو اساں پچھے جائی رہے ہیں، اے ساڑے پچھے ہی آئی رہی ہیں۔ اے نہ روڈا وچ چڑھی جان، تاں اساں رکی جایا۔ باقی بنی سوں نکلنے آں، پرلی سائیڈ جلنے آں۔ اج اساں تساں کی ادھر ماحول چیک کرانے آں۔ اے تاں گلی تے جانی ہے گرائیں وچ، تاں باقی ہے ماشاءاللہ اساں چیک کرو مین روڈا آلیاں نے بنگلے۔ اے ماشاءاللہ بہت ہی خوبصورت بنگلے۔ اے سے ڈھوک چک بوپا وچ۔ اے مسجد ہے سرتھلے نی۔ اساں اتھا اگے جاساں گرائیں وچ۔ میں آخیا نال چلو، تساں کی اتھاں نے کلپ وی چیک کرائی۔ اے سارا آتا مسجد ہے نا، اے اگے گھر ہے۔ فل دیسی ماحول اتھا تساں کی ملسی ہے۔ اے اگے گلی جانی ہے گھراں وچ، جیڑے گھر بند ہی ہے۔ بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے جی۔ اور اتھوں تساں پورے بٹلی اور چھترو نا ویو چیک کری سکنے ہو جی۔ یہ جے ویو گھٹاں چوں ملنے، جیڑا تساں کی اتھوں ملی گیا۔ تے باقی اے سرتھلے آلے گھر ماشاءاللہ تساں چیک کرو، فل دیسی ماحول تساں کی اتھا ملسی ہے، توڑو توڑ اینڈ سرے تکر۔ کہ میں جانا ہے ادھر۔ اتھا تساں پرانیاں یاداں اپنیاں تازہ کرسو ہے۔ پرانے دور وچ جسے گلیاں وچوں بندہ سنگل لنگھنا ہونا سی ہے، اتھا وی ماحول اوہی ہی ہے۔ صرف اتھوں بندہ ہی لنگھی سکنا، او وی مشکلاں نال۔ باقی اتھوں ہور کوئی دوئی چیز نہیں لنگھن گیا۔ اے دیکھو نا، بالکل سنگل بندہ اتھوں جائی سکنا ہے۔ اگر تھوڑا موٹا بندہ اتھوں آئی جانا، او اتھوں گزری نہیں سکن گیا۔ اتھوں مڑی تے اساں نیچے چھال مارنی پیسی ہے۔ دیکھو، اساں مڑی نیچے آئی گئے۔ تے اگے جاسو نا، تے اگے مالو سنگل ماحول ہے۔ اگر سامان چایا ہونا تو سامان اتھا پھسنا جلسی ہے، اتھوں نکلن نہیں گیا۔ جیسے تساں اتھوں اگے جاسو ہے پار، پھر تساں کی مین روڈ نظر اسی ہے سیاکھ، اور اتھا تساں کی خوبصورت خوبصورت بنگلے تساں کی نظر اسنے۔ تو کون سا ایک سو ایک پیارا بنگلہ تساں کی نظر اسی ہے، تروٹی دربار بھی نظر اسی ہے، گرا بھی نظر اسی ہے، اور سرتھلا بھی نظر اسی ہے، اور اس تو بعد بٹلی بھی نظر اسی ہے۔ اے ماشاءاللہ تساں چیک کری نا جی، توڑو توڑ تساں کی علاقہ نظر آئی رہیا ہوسی ہے۔ خادم آباد بازار چ لگی گیاں رونقاں، اگے کھلتیاں ہوئیاں گڈیاں، تاں ہن ٹرک آلا اتھوں لنگسی ہے بڑا اوکھا۔ گڈی اگے پچھے کرنی پیسی ہے، پھر جائی تے ٹرک گزرسی ہے، تو ویسے گزرن کو نہیں ہونا ہے۔ ماشاءاللہ تساں ٹرکاں نی سجاوٹ چیک کرو جی، بہت ہی پیاری سجاوٹ ہوئی ہے، دلہن نی طرح اس کی سجایا نے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا ہی بات ہے جی۔ تساں اس نی ایک باری خالی چمک چیک کرو ہے جی، سجاوٹ چیک کرو ہے۔ ٹرکیا وا تاں خالی لکھاں نی سجاوٹ ہوئی ہوئی ہونی ہے۔ ڈرائیور پاپا ہوری باہر آئی گئے، اتھا تے میں نا ہن کم اوور ہوئی گیا۔ اے ہے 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 ہے۔ نہ کرسیں، نہ کرسیں۔ ماشاءاللہ جی، بہت ہی پیارا ٹرک۔ ہن پتہ نہیں کہڑے علاقے چوں آیا، جے بھائی کدھر آیا، اس گل نا کوئی پتہ نہیں ہے۔ ادھر بھی پاپا تکی رہے، کھڈے وچ نہ بڑی جائے ٹرک۔ صحیح گل ہے، صحیح ٹھیک ہے۔ بہت ہی پیاری سجاوٹ ہوئی ہے ٹرک نی، لکھاں تے کروڑاں نی سجاوٹ تے اس ٹرکیا پر ہونی ہے۔ ٹرکاں نی جیڑی اپنی قیمت ہے نا، او الگ ہے۔ خادم آباد ہی پے گیا جی رش، ٹرک آئی گیا خادم آباد بازارے وچ، تے ہن ظاہر ہے اتھا کچھ نہ کچھ سین ہوسن۔ باقی پاپا کھڈے وچ رکھی رہے اٹاں تاکہ ٹرک جسے ٹرن کرے نا، اگر اس نا ٹائر نیچے لے تاں ایزیلی اتھوں گزری جائے۔ ویسے ظاہر ہے وچ بڑی گیا تو پھر نکلنا کونی۔ آیا ہوسی کوئلہ ہی۔ اگے پٹھا ہے تے پٹھے پر ٹرکاں بڑی کوئلہ اچھنا ہے۔ خادم آباد بازار وچ آیا ٹرک، جس نی وجہ سے ٹریفک ہوئی گیا جام، نہ ادھروں عوام آئی سکنی ہے تے نہ ادھروں عوام آئی سکنی ہے۔ نیچے کھڈا، پاپا اتھا سٹی رہے اٹاں ٹوٹے بٹے تاکہ ٹرک اتھوں گزری جائے، باقی اللہ خیر کرسی ہے۔ اگر پاپا فل ڈرائیور ہوئے نا تو ٹرک اتھوں گزری جاسی ہے، اگر اسے طرح ہوئے نا تو پھر ٹرک اتھا ہی ہے۔ تو ہن ٹریکٹر بھی آئی گیا، پیچھے جانے دو۔ ذرا اتھا کافی زیادہ رش ہے۔ اگے میں اتھا ہن رش ہوئی گیا تے اے بھائی ادھر جاسن، چلو ٹھیک ہے، چنگا ہوئی گیا۔ اے موٹر سائیکل بھی سائیڈ پہ کرنے پے سن۔ ٹرک تاں پھر بہت دور ٹرن کرنا آیا۔ اساں سمجھا سا کولو ہوسی ہے تے چلو اے کہ ایزی گزری جاسی ہے۔ پر اے کہ ٹرک بہت ہی دور ٹرن کرنا آیا۔ ہن اے بھی موٹر سائیکل ہے، اے سائیڈ پہ کرنا پیسی ہے، پھر جے تے موٹر سائیکل لنگسی ہے۔ ویسے نکلن نہیں گیا۔ خان بھی لگے نا سائیڈ پہ کرنے پر۔ ٹائم نی بچت کرنی چاہیے، بھلا کرنا چاہیے۔ ٹرک ہوئی گیا سٹارٹ، باقی اللہ خیر کرسی۔ اچھن دیوس، اچھن دیوس، اے ہے ہے، کھڈے جلے آ۔ ایک بیک سائیڈ جان دیوس جھٹکا، تے پھر ٹرک گزری جاسی ہے، باقی کھڈے وچ جاسی ہے۔ اے خادم آباد وچ فرسٹ ٹائم اس طرح نا ہون گیا سسٹم کہ ٹرک کھڈے جاسی ہے۔ اگر موٹر سائیکل تھوڑے جے اگے ہوئی جان نا، تے پھر کم ہوئی سکنا ہے، پر حالات لگنے کونی۔ عوامی موٹر سائیکل اپنے لاک کیتے۔ ہن موٹر سائیکل چاہیے اگے کھڑن تے ویسے حالات لگنے کونی۔ چلو، راستہ بنسی ہے، اللہ بہتر کرسی ہے۔ اچھا دیوس، اچھا دیوس، جھٹکے نہ دیو، جھٹکے نہ دیو بھائی، جھٹکے نہ دیو۔ ٹرن ہوئی رہیا، میں ایک باری بیک سائیڈ جان دیو ایس۔ بیک سائیڈ جان دیتا تو پھر ٹرک ایزیلی سیدھا ہوئی جاسی ہے۔ پاپے نے پھر بند کری اوڑیا تے لگنا ہے کہ ٹرک وچ ریورس والا گیئر ہی کونی ہے۔ پھنسی گیا ٹرک۔ اللہ خیر ہی کرے، اللہ خیر ہی کرے۔ ادھر کھڈا بھی ہے تے ادھر ٹرک بھی ہے اور موٹر سائیکل بھی ہے۔ باقی ویکھو ہے ٹرک اتھوں گزرنا کس طرح۔ پاپا فل ٹرائی لگے، فل ٹرن کری رہے، متا ٹرک گزری جائے، پھر بھی ٹرک پھنسی رہیا اتھے۔ ادھر پاپا موٹر سائیکل والے بھی بڑی گئے، او بھی کاروائی کرسن ہے، کھڈے وچ ہی سڑسن۔ پاپا نے پہلے بھی بایا سی کہ تھوڑا ریورس جان دیو ہے، پر پاپا اور نہیں منتے۔ پھر ہن پاپا اور ریورس انہاں کیتا، ٹرن ہن گھنسن ہے، اللہ باقی ویکھو ہے ہوندا ہے کی اتھے۔ اللہ خیر، اللہ خیر، اللہ بہتر کرسی، اللہ بہتر کرسی۔ لو جی، فائنلی ٹرک نکلی گیا۔ ایک باری پھر، ایک باری پھر، بیک سائیڈ۔ ہن نکلسی ہے ٹرک جی، اللہ نے فضل و کرم نال۔ لو جی، لو جی، فائنلی ٹرک نکلی گیا نے۔ پاپے ہوراں شکر کیتا ہوسی ہے۔ بائے بائے، خدا حافظ۔ اوہے گل ہے جی، ٹرکے چ کوئلہ ہی آیا۔ ویسے تو ٹرک جانے کونی ہے، کیاں کہ بھٹھا ہے تو بھٹھے پر کوئلے نی ضرورت ہونی ہے، تو عوام جا کوئلہ منگوانی نا، ٹرکاں بڑی منگوانی ہے۔ پاپے ہوراں شکر کیتا ہوسی کہ ٹرک اتھوں نکلتا ہے اور ماڑی جان چھٹی ہے۔